صفت ہی شرم و حیا ہے۔ بولو اور چ سب تو وڈی صفت کیڑی ہے؟ تے ہون رشتہ ویکھن جاندیاں نا، ماشاءاللہ ویکھیاں رشتہ، رکشہ بھر کے جاندیاں نے ٹھلے، پھر جاندیاں ناروال، پھر شکرگڑھ، پھر کوٹ نینا، پھر جانگیاں بڑاک بھائی، بلے بلے کتھے چلیاں، چلیاں رشتہ ویکھن، ماشاءاللہ ویکھیاں جی نور کوٹ گئیاں سی، بلے بلے ویکھیاں جی ماشاءاللہ لینٹر پیا سی، بوریاں بجیاں سی، کلین وشیش کاراں کھڑیاں، اچھا جی تے کھوایا پیا بلے، بریانی قورمہ حلوہ، بلے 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 مولویاں والی خوراک تانوں وی کھوائی ہے، صحیح گل، بڑا کچھ بلے بلے مولوی جی، قورمے پکے سی، اچھا جی تے پھر نو رانی ویکھی ماشاءاللہ چھ پٹ قد، سونی سلکھی، منہ متھے لگے، بلے بلے تے میں کہ پھر اے بجواں جڑے نو وی رکھے سی، اچھا جی تے میں کوئی نماز روزہ اے او تے نہیں ویکھیا، میں ویکھیا کٹا ہے اے مولوی جی، اہی تکاب ہونی ہے، آ جے حال اس قوم دا، میں کہ ویکھیا تے کچھ نہیں، وہ پندرہ دن لگے مہینہ، بلے بلے ایتھے ٹھلے چ اسان چ ساڈے گھر چن اتریا، یہو جی نو کوئی نہیں، دودھ پیوار دی ہے، بلے بلے پورے شریکے چ یہو جی نو نہیں، ویکھو گا یہو جی چن اتریا، بلے بلے مہینہ لنگیا، مقبول صاحب، ناصر مدنی صاحب، یوسف سروری صاحب مر گئے، لٹے گئے، ہائے وے پیڑا، میں ہویا کی، چن اتریا سی، اے اونوں گرہن لگ گیا سروری صاحب، اونوں پندرہ دن بعد ہی گرہن لگ گیا، وہ بلے بلے بھائی گرہن لگ گیا، میں کہا کی ہویا، اے ساری رات فلماں ڈرامے ویندی اے، صبح اٹھ کے ستی رہندی، سانو ناشتہ نہیں کراؤندی، میں کیا ویکھیا کی سی، اے لینٹر میں کھا مار چک، کوئی دند ٹوٹن جڑے ہے نے، کھا جنا ساری رات ڈرامے ویکھنے نے، انہاں صبح اٹھ کے تینوں ڈرامے کر کے وکھاؤنے نے، جے لیاندی ہندی نو تی قرآن دیس پڑھی، نالے صبح اٹھ کے قرآن پڑھ دی، نالے نماز پڑھ دی، نالے ویرا چاٹی چرپ نہیں پا کے مکھنی کڑ کے دیسی سروں دا ساگ باتھو پیا ہویا، تینوں تڑکا لا کے روٹی دے تیرا کے کہندی، لے میری مائی اللہ اٹھ کے روٹی کھا، سس ماں روٹی کھا، توں اٹھ کے کھاندی تے سواد آ جاندا، پر جنہاں نے ساری رات ڈرامے ویکھ کے سونے، ہن کئی بیبیاں منہ رکھنی رکھ دیاں، اے اسی تے مدنی صاحب کدی نو نوں اٹھایا نہیں، اگے ناشتہ رکھ دیاں، میں اٹھا کے تماشا ویکھ لا، اگلیاں پہلی راتاں دیاں جانو مجھ سے کام نہیں ہوتا، وہ بھی سویرے آندے ماما میری بیگم سے کام نہیں ہوتا، بندہ پوچھے تو بیمہ کرا کے شیشے چ لاونی ہے بھی تیری بڑی کو کام ہی نہیں ہوندا، گل یہ سی کہ پہلی رات کہنا چاہیدا سی، دھیان پہلی رات کہنا چاہیدا سی، کرما والیے 20 سال میرے بابل نے کما کے لیاندا ہے، میری ماں نے پکا کے کھوایا ہے، ہن تو پکا کے کھوائیں گی، میں کما کے لے آواں گا، ماشاءاللہ الٹی گنگا بہندی ہے، تینوں کو مہینے بعد اگلی آندی جا مجھے رکھ لو یا ماما کو رکھ لو، وہاں دا زون ہے میں ماما دا چار پاؤنا، میں تینوں ہی رکھنا، مسا دے تو لبھی ہے لیڈی ڈینا، صحیح گل بھی میں کہو جی منسا قادری صاحب گل تے سیدھی جی، اللہ جاندا کراں دے کار ٹپراں دے ٹپر وگڑے پینے، تسی ویکھ لو ماں پیو روندا ہے، گلا سچیاں کرنا میں، انا للہ و انا الیہ راجعون، جدو حیا والی تی لیاویں گا، جدو حیا والی تی لبے گا، ایمان ویکھے گا، حیا ویکھے گا، میرے نبی نے کیا بیٹی علی دی دولت نہ ویکھی، علی دا ایمان ویکھی، سبحان اللہ، ازی ویکھی دنیا تے پھر ایہو کچھ ہی ہو رہا ہے، تویتا والیاں نوں جاندیاں پھر او پتہ کی جاندیاں جڑی ویکھ کے آندی نا ماشاءاللہ 6 فٹ قد دے او آندی اے وے مدنی صاحب اے ذرا سونا جا تویت لکھ دے سس سورا جاندیاں پھڑک جے ہیں کئی آندیاں اُلو دے خون نہ لکھی میرا بندہ اُلو ہی ہو جے میں جنوں توں لبھی اینوں اُلو کرن دی کوئی لوڑ نہیں ہے صحیح گل آ عمران خان نوں نہیں اک اُلو کر گئی اللہ جاندا بڑیاں بڑیاں نوں اُلو کر جاندیاں اے منٹ نہیں لگتا اللہ جاندا دعا کرو اللہ ہدایت نصیب فرمایا میں گل سچی کرنا پیا دھیان میرے عرض کرنا چاہ رہا ہوں میری امام الانبیاء نو ماننے والو میں وعدہ کیتا سی انشاءاللہ پسروڑی صاحب جدوں آگے میں گفتگو ختم کرنی ہے دھیان میرے وال اجازت چاہواں گا میری پہنا دی پرمائش میں پھر کدی گفتگو کراں گا ماں دی شان تے صرف اج تھوڑا جا حساب کیوں جی مقبول صاحب ماواں نو کساں دیے ہیں او نہیں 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 گھنٹہ بہت تھوڑے جے منٹ بس
ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹ ਰਿਹਾ ਵੀ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚੱਲ ਹੈ ਹੁਣ ਇਹ ਵੀ ਮੇਰਾ ਯਾਰ ਇਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਫਰਮਾਇਸ਼ ਪੂਰੀ ਕਰ ਮੇਰੀ ਵੀ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਪਿਆ ਸੁਣ ਲਓ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਤੀਆਂ ਹਯਾ ਵਾਲੀਆਂ ਲੱਭੀ ਦੀਆਂ ਕਿਵੇਂ ਦੀਆਂ ਸੁਣ ਲਓ ਤੇ ਆਨਲ ਇੱਥੇ ਬੀਬੀਆਂ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਉਹ ਲੱਭਦੇ ਨੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨੌਵਾਂ ਚ ਪਾਇਆ ਪਾਇਆ ਗੂੰ ਫਸਿਆ ਹੋਵੇ ਆ ਬੀਬੀਆਂ ਨੇ ਨੌ ਰੱਖੇ ਨੇ ਅੱਲਾ ਜਾਂਦਾ ਕੁੜੀਆਂ ਜਿੰਨੀਆਂ ਵੇਖ ਲਓ ਨੌ ਰੱਖੀ ਫਿਰਦੀਆਂ ਮੈਂ ਇੱਕ ਬੀਬੀ ਨੂੰ ਕਿਹਾ ਭੈਣਾ ਐਡੇ ਨੌ ਨਹੀਂ ਰੱਖੀ ਦੇ ਐ ਮੌਲਵੀ ਤੂੰ ਮੇਰੇ ਹੱਥ ਦੀ ਖਾਣੀ ਮੈਂ ਨਾ ਖਾ ਦਵਾਓ ਪਰਾਂ ਵੀ ਮੈਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਗੱਲ ਸਿੱਧੀ ਦੱਸੀ ਏ ਕਿ ਕਿਸੇ ਭੈਣ ਨੂੰ ਮੇਰੀ ਇਹ ਭੈਣੇ ਨੌ ਨਹੀਂ ਰੱਖੀ ਦੇ ਬੋਲੋ ਨੌ ਉਹ ਰੱਖਦੀਆਂ ਨੇ ਜਿਹਨਾਂ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜਿਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਆਖਣਾ ਉਹ ਤੋਂ ਸ਼ਵਾਰਮਾ ਲੈ ਆ ਉਹ ਤੋਂ ਬਰਗਰ ਲੈ ਆ ਹੁਣ ਤੇ ਭਾਈ ਬੀਬੀਆਂ ਬਹੁਤੀਆਂ ਹਸਪਤਾਲ ਜਾਂਦੀਆਂ ਹੀ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੀਆਂ ਬੇਗਮ ਸੱਸ ਨੂੰ ਆਂਦੀ ਮੇਰੇ ਕੋਲ ਕੰਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਕੰਮ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਸੁਣੋ ਨਬੀ ਦੀ ਧੀ ਫਾਤਮਾ ਏ ਘਰ ਚ ਚੱਕੀ ਵੀ ਪੀਂਦੀ ਏ ਤੇ ਪਾਣੀ ਵੀ ਲੈ ਕੇ ਆਉਂਦੀ ਏ ਨਵਾਂ ਧੀਆਂ ਲਿਆਈ ਦੀਆਂ ਆਪਣੇ ਸੁਖ ਲਈ ਨਵਾਂ ਧੀਆਂ ਨੂੰ ਲਿਆਉਣ ਦਾ ਮਕਸਦ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਬੁੱਢੇ ਬਾਰੇ ਸੱਸ ਸਹੁਰੇ ਨੂੰ ਸਾਂਭੇ ਭੈਣੇ ਜੇ ਸੱਸ ਸਹੁਰੇ ਦੀ ਕਦਰ ਪੁੱਛਣੀ ਹੋ ਤੇ ਕਿਸੇ ਸੁਨਿਆਰੇ ਨੂੰ ਪੁੱਛੀ ਜਿਹੜਾ ਬੇਬੀ ਹਜ਼ਾਰ ਦੋ ਦੋ ਹਜ਼ਾਰ ਸੁਨਿਆਰੇ ਨੂੰ ਦਿੰਦਾ ਸੀ ਕਿ ਮੇਰੀ ਨੌ ਦੀਆਂ ਟੂਮਾਂ ਬਣ ਜਾਵਣ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਸੀ ਜਿਹੜੀ ਆਉਣੀ ਉਹ ਵੀ ਟੂਮ ਹੀ ਹੈ ਸਹੀ ਗੱਲ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰੋ ਹੱਸਦੇ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਅਜੇ ਟੂਮ ਪਈ ਨਹੀਂ ਇਹ ਆਉਣ ਦੀ ਦੇਰ ਹੈ ਜ਼ਰਾ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਹਾਸੇ ਹੁਸੇ ਮੁੱਕ ਜਾਣੇ ਇੰਨਾ ਨੀਲਾ ਹੋਇਆ ਇੰਨਾ ਲਹਿਰਾ ਜੀ ਹੁਣ ਪੁੱਤਰੋ ਜ਼ਰਾ ਗੱਲ